شان والا گناہ گار بندے بخشان والا مہینے جو رمضان شان والا گناہ گار بندے بخشان والا روزے رکھ رب دے قریب ہوانگے افطاری ٹیم بڑے خوش نصیب ہوانگے سما کڈا سونا ہو اذان والا سما کڈا سونا ہو اذان والا گناہ گار بندے بخشان والا مہینے جو رمضان شان والا گناہ گار بندے بخشان والا جن مومنانوں سحریاں کرائی جاؤ گے ثواب انہیں روزیاں دا پائی جاؤ گے جن مومنانوں سحریاں کرائی جاؤ گے ثواب انہیں روزیاں دا پائی جاؤ گے اوے روزہ تے جہنم تو بچان والا روزہ تے جہنم تو بچان والا گناہ گار بندے بخشان والا مہینے جو رمضان شان والا گناہ گار بندے بخشان والا رات ایک قدر والی آ جاوے گی 86 سالہ دے گناہ مٹا جاوے گی رات ایک قدر والی آ جاوے گی 86 سالہ دے گناہ مٹا جاوے گی تے دینا وچو جمعہ بڑی شان والا دینا وچو جمعہ بڑی شان والا گناہ گار بندے بخشان والا مہینے جو رمضان شان والا گناہ گار بندے بخشان والا اور ہر رمضان ماں پہ یاد آمدے سحری افطاری جو سرگرام دے ہر رمضان ہر رمضان ماں پہ یاد آمدے سحری افطاری سن جو کرام دے احسان نہیں بھولتا ایمان والا احسان نہیں بھولتا ایمان والا گناہ گار بندے بخشان والا مہینے جو رمضان شان والا گناہ گار بندے بخشان والا تے رو رو کے عرش رو ہلایا کر تو انعام کدی قبر نہ بھولایا کر تو رو کے عرش رو ہلایا کر تو انعام کدی قبر نہ بھولایا کر تو دنیا کے چھٹ کے تو جان والا دنیا میں چھٹ کے بھائی دنیا میں چھٹ کے تو جان والا گناہ گار بندے بخشان والا مہینے جو رمضان شان والا